اتھا موٹے سے کال کیتی ہے، موٹے کیا بایا؟ تو اساں ناپیاں تو بغیر گزارا نہ کرنا۔ اچھا، ناپیاں ہن جانے سے بلایا۔ ہن ناپیاں، اس نا کم رہی گیا، ہن ناپیاں جو ہے۔ نالے ناپیاں تو ایسا گیس نکل۔ ہاں، نکل گیا۔ پر تساں پتہ شادی شدہ بندہ ہوئے تو پتہ کرنا پینا۔ یہ کرنا پینا۔ بس یہ اپنا سا۔ آپ جی، می تو بڑا لارج ایکسٹرا اچھا ہے نا۔ اور لبھنا نہ۔ نہ، لبھی جانا، لبھی جانا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت چ پھر حاضر ہیں اج کل نئی ویڈیو کے۔ انتہا ویدر ہوئی گیا جی انتہائی خوبصورت، میٹھے میٹھے چڑ چڑھی آئے۔ اجے پتہ کونی لگنا کہ بارش ہوسی ہے، جے بارش ہوئی نا تو اچانک ہی ہوسی ہے، سو تکو ہے۔ اس ویلے جی جھڑ ہے نا جی، سارے پاسے چڑھے رہنے، کوئی جگہ اجے بچنی کونی ہے جدھر جھڑ نہ ہون۔ اس ویلے میں موجود ہاں جی سیاخ روڈا پر۔ سیاخ روڈا پر صورت حال تکو ہے، ٹریفک بھی میٹھی میٹھی جائی رہی ہے، تھوڑی تھوڑی جائی رہی ہے، کاراں موٹر سائیکل جائی رہے۔ اساں بھی ہن اپنا ٹھکانہ لوڑنے آں، اج تکنے آں اساں اج کدھر جاساں اور کدھر نا ولاگ بنسی ہے۔ آخرکار اساں پہنچی آئے جی سچانی، سچانی اساں آئے آں، ٹریفک اتھا جیڑی ہے جی او رواں دواں، موٹر سائیکل اساں کھلائی رہیا۔ تے اے اساں کی پاپا جہانگیر بھی لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے۔ اور سناؤ؟ دعا کری رہیا کرو۔ یہ کسے شادی لگی سی یا کیا؟ ہر دوے دے اساں سوٹ چینج ہونا ہے۔ یہ ماڑا سوٹ پتہ نہیں کیاں چینج ہے۔ ہاں۔ یہ پیٹیاں ڈبے ہونے نے گرمیاں نے، تو گرمیاں نے پہلے میں نے کڈے نو۔ ٹھیک ہے۔ تساں کتنا لانے آیا سوٹ تے پچھلے سال ہے جی۔ میں یہ بنا، میں روز ایسا سوٹ چینج کیتا ہونا ہے، وجہ کیا ہے اس میں؟ یہ ماسٹر جی سادیاں نی گل کرنا، ساڑے باہرے ملکاں ساڑی آڈینس تکنی تے ساڑی حالات تے کوئی تھوڑی ٹھیک ہونی چاہیے، ملو منگنے نے حالات کوئی نہ ہون۔ میں بندہ ایک سوٹ لایا، کوئی کم سے کم مہینہ لایا نا سی۔ چلو، ساڑا منہ متھا نہیں، ہاں۔ یہ تے لباس تے ہونے بندے نے ٹھیک ہونا چاہیے نا۔ اے صحیح بیان۔ تے باقی کدھر آئی اج سسٹم؟ اج سسٹم نے آنے مسٹر پانڈا صاحب نے۔ ہاں ہاں۔ انہاں کوئی فون کیتا، کوئی اچھو۔ کوئی جولی رہیا؟ نویں شہر جوڑساں، ڈڈیال نہیں۔ اے موسم بھی تساں اپر تکی کنو ہے نا ہے۔ ڈڈیال نواں نہیں شہر کا رٹا ہی رہیا سا۔ ڈڈیال نہیں آخی نہیں سکو، نواں شہر پتہ نہیں کیڑا ہوسی اج۔ کیا پتہ ہن کیڑے گراں ہی کھڑنا ہے۔ کیا تو میرپور اگے رٹا ہی نہیں سی مکنا ہے نا ہے۔ اسلام آباد ہی نا کہ۔ اور اساں پہنچی آئے ہیں جی زمان چوک نے ایریا وی بیک سائیڈ اساں نظر اچھنا ہوسی ہے۔ اساں موٹر سائیکل کھڑایا اتھے۔ اور اساں تکو ہے گڈیاں شڈیاں جائی رہیاں، کچھ جیڑیاں پٹرول جنہاں بوانا ہے، او پٹرول شٹرول بوائی رہیاں۔ اتھے اساں جس ویلے اچھنے آں تاں اپنے گھنٹے ہی اساں انتظار کرنے ہونے کہ گھنٹہ اچھا تاں پھر اساں اگے پچھے جانا۔ گھنٹہ شنڈا تاں کوئی نہیں جایا۔ باقی او اساں تکنے سو گڈی شڈی جائی رہی ہے۔ اس گڈی کی انہاں پورا ٹرک بنایا تاں میں آخنا موجاں ہوئی گیاں انہاں نیاں تے۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی اتھے اساں کھلنے آں زمان چوک وچ، تکو ہے گھنٹہ کتنی دیری وچ اچھنا ہے۔ گھنٹے نا انتظار کری کری تے اتنے اساں تھکی گئے آں اتھے۔ تے ہن اساں کھلن نہیں سی اتھے ہونا، اساں ہن ٹرنا شروع کری گیا۔ ٹرنے ٹرنے اساں پہنچی آئے آں اے شیل پٹرول ہے، بالکل زمان چوک نے سینٹر جس ویلے پہنچی آئے آں۔ کہ مدے اساں کی موٹا گینڈا اساں کی لبھی جائے، کڑا نہ کڑا لبھی جائے، پر لبھنا میں جا کونی۔ عوام تو باقی جائی رہی ہے، پر انہاں کی اساں کی موٹا گینڈا نظر کونی سمے کدھر ہے۔ چوکے سو اساں نکلی تے اس ویلے پہنچی آئے آں جی عثمانی سپر سٹور ہے سامنے۔ اساں کی اتھا تقریباً ہوئی گئے 10 منٹ انتظار کرنے آں گینڈے نا۔ تے گینڈا اساں کی جا بھی نظر کونی اچھنا پیا کہ اچھنا پیا ہے یا کونی اچھنا پیا۔ آئی جاسی یا وی اسی ہے۔ نہ کال آئی تے نہ آپو آیا۔ کوئی چانس آئے اچھنے نے یا کونی ہے؟ چانس کونی۔ 5:30 تو پہلے چانس کونی ہے، اس تو بعد بھی کونی۔ تو باقی موسم بھی خراب ہونا پیا، تو ماڑے لے اج اساں روڈے بڑیاں۔ نہ روڈا پر ہی نہیں، روڈا پر ہے، آواز آئی نے؟ آواز آئی نے، گرجنا نا۔ گرجنا پیا، بادل بولنے پے کہ بارش آئی نے۔ منہ تو ادھر گھر لے جسوں۔ اے بارشاں نے پانی نال تو ہونا پیا، باقی حالات کون دسنے لگے۔ باقی اساں تکنے سو جی عوام پراروں سلام دے رہی ہے کہ کیا حال ہے۔ تو باقی یار روڈ سو تکی سکنے جی لگی پئی نے۔ اے نہ سمجھیا کہ کوئی گینڈا اتھے کول کھلتا ہے تو اساں ویڈیو بنائی رہے ہیں۔ تو گینڈے نے اساں پچھے ویڈیو بنائی رہے ہیں، سامنے جگہ بنائی ہے۔ اچھا، سامنے آیا ہی نہیں تو بنا۔ سامنے اسی کو مارے لے اج نکے پڑھائی تے ہی ایسی ہے، نکے ہوں پہ اس نے پھل سن پھر ایسا ہے، پتہ نہیں کتنے نے نکے لوگ۔ اچھا، ہے اس میں دو ہاتھ۔ میں تو دو، میں جڑا ٹکے ہوتا ہے۔ ایک نکا تے ایک نکی۔ نہ جی۔ ہاں، ہاں۔ میں تو پانچ ست ٹکے سکے نے۔ وہ گھمانیاں نے سن، اتنے نہیں سن۔ اس پاس دو ہی ہے۔ میں نہیں مننا۔ اچھا، اچھا، موٹے سو کال کیتی ہے، موٹے کیا بایا؟ اس آخیا میں بس نماز پڑھی، پتہ نہیں پڑھی یا نہیں پڑھی، جھوٹ ٹھیک ہے۔ اس نے نماز پڑھی تو تساں نے جڑا پتری ہے نا، ہاں، ہاں۔ وہ آنے اپو پہلے جی آنے جو نال ناپیاں آنی جو اساں ناپیاں تو بغیر گزارا نہ کرنا۔ اچھا، ناپیاں ہن جانے سے بلایا۔ ہن ناپیاں، اس نا کم رہ گیا، ہن ناپیاں جو ہے۔ ناپیاں ہی ہوتی ہے، اور بھی کم رہا کون یار۔ اس وجہ سے سارے پاپا اور شادی نہیں کرنا ہے۔ ہاں، یہ تو صحیح ہے نا۔ ناپیاں تو ہوئیاں پہلیاں، ہاں۔ ہن کیا کرنا، اساں کھلی کھلی تے تھکی گئے، کوئی بہی اساں یہ تھوڑی تھوڑی بنانے آں۔ یہ آئی گیا، ٹھیک ہے، نہیں تے گھر لے جاساں۔ میں بہی جانے آرام نال۔ بہنے جگہ آیا کوئی؟ ہاں۔ کتھے؟ اندر۔ اندر۔ کرسیاں لگیاں اتھے کیا؟ ہاں، دو کرسیاں۔ دو کرسیاں ساڑے واسطے۔ کیا حال ہے؟ بندے بھی دو ہی ہیں۔ نکا ہے اندر، دو کرسیاں لگیاں ہوئیاں۔ تے اندر جلنا پیا پھر۔ اندر نہ بیو، آنے پانڈا نہیں آئی گیا؟ شیطان لائی گیا۔ شیطان لائی گیا جو، او کوئی شک نہیں پیا۔ سوٹ آ جی سب تک سوٹ۔ اے بندہ سب پچھانو جی، اے دا، اے پچھانے۔ اے ویٹ بالکل کوئی کرانا، اے ٹائم پر اچھنا ہے۔ جس ٹائم نہیں بنا نا، اسے ٹائم پر اچھنا ہے، اسے ٹائم۔ ہاں۔ اساں کیا بھائی رہے ہیں؟ میں لیٹ ہے۔ کیا لیٹ آئی رہے ہیں؟ ارے ناپیاں تو ایسا گیس نیچے نہیں۔ ہاں، نیچے نہیں ہے۔ پر تساں پتہ شادی شدہ بندہ ہوا تو پتہ کرنا پینا۔ یہ کرنا پینا۔ بس یہ اپنا سا۔ آپ کا کہ می تو بڑا لارج ایکسٹرا اچھا ہے نا۔ اور لبھنا نہیں۔ نہ، لبھی جانا، لبھی جانا۔ کیا وجہ، کوئی جسو ہونا؟ اے ڈڈیال علاقہ کپڑے کنے سے پائیے نے۔ ڈڈیال؟ ہاں۔ کیا کہ جو پروگرام سا چکسواری نا۔ ٹھیک ہے۔ موسم تقریباً خراب ہوئی گیا، تے چکسواری وقتی پروگرام کینسل کیتا، ڈڈیال ہوئی۔ اساں کتنا اتھا؟ 20 منٹ ہوئی گئے۔ 20 منٹ اساں اتھا کھلتیاں ہوئی گیا، انتظار کرنے۔ تے ذرا 20 منٹاں ہی بندہ تھکی جانا، تھکی جانا۔ ہاں، ہاں۔ اگا جا نہیں، اتھا جے نہیں منڈا۔ نہ، اسی بندہ کیا ہے؟ جرمانہ کرا، اسی کوئی بل تگڑا یا کیا کرا؟ جرمانہ کیا کرسی؟ یتیم جا بچہ ہے کھڑا۔ نہ یار، یہ یتیم کونی ہے۔ پاپا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے۔ اس بندے جاننے ہو جا موٹا گینڈا ہے۔ کس مڑا ہے؟ انہاں نے کوئی پتہ دیہات جانا۔ اچھا ٹھیک ہے۔ کوئی جیرے ہوئے؟ پھرنے ترنے۔ شہر کیا لبسی ہے؟ اکھاں ٹھڈیاں کرنے ہو۔ برف پیسی اکھاں وچ۔ ہاں ہاں۔ صحیح ہے یار۔ یہ موٹے ہوئے ملے ہیں تو صحیح صحیح، نکا بھی ملی گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا نام ہے؟ سمیع اللہ۔ سمیع اللہ، اور کیا کرنے پے؟ جی؟ سبزی بیچنے پے جی۔ سبزی کیا کیا ہے آج موجود؟ ٹماٹر ہے، کھیرا ہے، تیلا ہے، دھنیا ہے، پالک ہے، سارا کچھ موجود ہے جی اتھے۔ تو ٹرنے پھرنے اس ویلے اساں پہنچی آئے ہیں چاٹاں نی دکاناں نے سامنے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بابا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا نام ہے؟ زاہد قلندر۔ زاہد قلندر۔ قلندر چوک تو کیا بنے نا؟ انہاں نام بنے۔ اچھا، انہاں نام بنے۔ ماشاءاللہ۔ اگا سیرا جلو نا کرنے آنا۔ نہیں چھوڑنے اتھے۔ نہیں چھوڑنے، بھکھڑ والے پیچھے پے وے۔ ٹیکی کرنے۔ کلا سر مار ہلے، یہ کچھ ہوسی ہے۔ اے مٹھائی ہے۔ ہن اندر جلو تک لبھنا کیا؟ اے پاپے کھائی رہے چاٹاں۔ ماڑے سب منگوایا نہیں نا، ادا تکی کنو ہے۔ کیچپ خالی۔ ادھر، ادھر بھی ادھر سے تکنا سو، اے پاپا کھائی رہے۔ اچھا، یہ ماڑے۔ ہاں، ہاں، نہ، نہ، تو کھا لیا، ایسا کھاسا۔ تو چاٹ کھاسے یا یہ کھاسے ہے؟ میں نہیں سی پتا ہے ماڑے۔ اوئے۔ ایک بار بعد ہی منگوائے سن جی، میں پتہ ہی نہیں لگا۔ اچھا، کیمرہ نہیں ماریا، میں غلطی نال بھی رہ گیا ہوسی ہے۔ اج یہ میری پتہ چلیا کسی طرفوں ہے۔ سوئی طرفوں۔ باقی چاٹ کیسی بنتی ہے؟ سواد آیا۔ ذرا کھانے والا بندہ بچ سکنا جی، باقی اساں تکنے اس ویلے جوس شوس بھی آئی گئے۔ انہاں چپساں کی کھائی تے ٹیسٹ بھی کری تے بانے کیسے بنتے ہیں۔ او ہو ہو ہو، میں مزہ آئی گیا جی، چس آ گئی ہے۔ پتہ لگنا آلو کھانا پیا ہے، واقعی آلو کھانا پیا یہ۔ آلو ہی ہے۔ باقی سموسے اساں کھانے آں تے فری ہونے آں اتھوں۔ کھائی پی تے اس ویلے اساں پہنچی آں مین شہر ڈڈیال وچ۔ اتھا اساں کرنی سی شاپنگ۔ شاپنگ والے جنے تے اندر گئے تھے، مکی چھوڑی گئے روڈے پر۔ اے اساں تکو جی ڈڈیال شہر، شام نے ٹائم صورت حال، لائٹاں شائٹاں بلی چکی ہیں۔ تے ویسے بھی دکاناں نے اندر جاؤ، لائٹاں شائٹاں بلیاں ہی ہونیاں۔ تے ہن اساں سیڑھیاں چڑھی رہے آں، اپر جائی رہے آں، تکنے پے آں پاپے کدھر گئے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ادھر اساں تکو ہے۔ اندر اساں آئی چکے ہیں جی، اے پاپے ہوراں اساں تکو ہے، کلاوا ماریا وا کڑی کی۔ او چھوڑی دوس جان، او چھوڑی دوس جان۔ ہن تاں نکاح ہوئی گیا، سونا چھوڑوس جان، کیا کرو اس؟ ہیلو، منگنی ہوئی ہے۔ مبارکاں نے، کلاوا مارنے نیاں۔ اور سناؤ؟ نہ سلام، نہ کلام۔ ایویں کیمرہ شروع کری گھندا۔ سو ادھر لگا، میں جانا سا، چھوڑو سلام دیاں سا کی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اچھا، ٹھیک ہے۔ خیر سی کیاں کلاوے مارنا تو؟ کوئی یاد اچھنی پئی؟ یاد اچھنی پئی ہے، سب آئے رہے جی۔ باقی اجائے رہنیاں چیزاں، انہاں کی اجائے کلاوے شلاوے مارسن۔ کپڑے لوائے نے۔ کپڑے لوائے نے؟ لوائے نے۔ لوائے نے، میں ادھر یہاں لوائے نے۔ باقی اور سناؤ ہے؟ شکر الحمدللہ۔ کم کاج کیسا جی رہیا؟ زبردست، فٹ فاٹ، تساں سناؤ؟ امن، امن۔ اساں اج بندہ آندا ہے شاپنگ والا۔ ہائے، ہائے، ہائے۔ یو کے والے شاپنگ کرسی اج۔ اچھا، یو کے والے شاپنگ۔ تے ریٹ جیہا لانا نا۔ پاکستانیاں۔ اوہ لانا ہے، شاپنگ۔ پاکستانیاں، ریٹ پاکستانیاں۔ ہیلو۔ اوئے۔ گورا جی، کیا حال ہے؟ کیڑی ریٹ پاکستانی؟ کیا نام ہے گورے نا؟ راشد۔ ہاشم۔ ہاں؟ ہاشم۔ ہاشم، ماشاءاللہ، بہت ہی خوبصورت نام ہے۔ جی جناب۔ بھائی، بڑے سوٹ شوٹ گھنی رہے۔ ہاں، پاپے نے۔ پاپے نے؟ پاپے۔ یا اپنے؟ پاپے نے۔ اپنے کنے سے عیدی پر چار سوٹ ہے نا، ماشاءاللہ۔ کہڑے رنگ ہے؟ یہی سارا ایک ہے بلو۔ کندا سا۔ ماڑا فیورٹ کلر زیادہ بلو آ، شاہ پتہ کہ میں زیادہ اکثر بلو کننا ہونا۔ کہڑے پاپے سے کنے ہو؟ یہ یو کے والے پاپے۔ یو کے والے پاپے سے کنے ہو۔ یہ آئی رہے یا ادھر پیسے؟ اے نا، انشاءاللہ پاپا آئی رہیا جلدی۔ ٹھیک ہے۔ اے پہلے دو سوٹ اس کی بھیجساں نا، اور سب نئے دساں۔ ٹھیک۔ ہاں، پھر اتھا جڑے اسی نا انشاءاللہ پھر نالو نال شاپنگ جاری رہسی نا۔ اے کیا سوٹ ہے؟ کاٹن ہے؟ کاٹن، وائٹ بغیر۔ وائٹ۔ وائٹ، یہ تو وائٹ آ سکتے۔ شاہ جی، بلو کڈو ہے نا، ستے ہوئے۔ بلو کڈاں؟ ہاں، بلو لائے آنے نا۔ کاٹن وچ۔ کاٹن وچ انہاں نے بھائی نے لگ جاتی۔ کدوں؟ کچھ گھنٹے صبر کرو۔ کچھ گھنٹے صبر کرو۔ مالے اتھے ہی بنانے، کوئی فیکٹری تو نہیں بنانی؟ ہاں، کیا پتہ، کراچی ہے بنانے۔ اے کتنے ریٹ ہے مکاسنے کی؟ یو کے نا ریٹ نہ، نہ، میں بھائی، شاپنگ ہے یو کے نے، نہیں تو ریٹ پاکستانی۔ ریٹ پاکستانی۔ پونڈا ریٹ پتہ نہیں پیا۔ پونڈا نے، پونڈا کہنے، اساں پاکستانیاں چ ہیں۔ سو اسے پونڈا ہی کنورٹ کری رہا روپیاں وچ۔ ہاں۔ ریٹ پاکستانی۔ 1,00,200 روپیہ اس نا ریٹ ہے، کپڑا اچھا سارا۔ 250۔ 250 صرف؟ جی، جی، صرف۔ اے پاکستانی ریٹ دسیا۔ اے یو کے نے۔ روپیے دسیا۔ روپیے دسیا۔ پر ریٹ یو کے لینا نا، 250۔ ہاں، یو کے لینا، پونڈا تو کنورٹ کرے۔ ذرا انہاں سوٹ منگوائی رہے تو انہاں پونڈ ہی بھیجے سن نا۔ اے جا وقتی کولوں جلے۔ نہ، نہ، کولوں نہیں جلنا، تساں ڈبل پوری نہیں سو نا۔ اے وقتی کولوں جلے۔ 250 نہیں، 5600 بس ہوا ہے۔ بڑا پاپا۔ یہ گل ہے، جتنا نام لکھ دو، اور کوئی کیا سا۔ نہ، اڈے کاکے نہیں۔ ایک صفر چلو ہوئی سکے، پر دو نہیں لگنی ہے۔ بڑا پاپا، بڑا پاپا، اپنی آواز گل سنو نا۔ اوئے، ایک صفر چلو گنجائش ہونی، پر دوئی صفراں گنجائش کونی۔ اچھا جی، تساں 250 اس طرح ریٹ پایا ہے۔ ذرا آنے بعد ہی بندہ یہ ادھا دے نا، 1400 دے نا۔ ہاں، بالکل۔ اچھا، ادھا دے نا۔ ادھا دے نا۔ یہ پٹھان پنجابی دے نال بیٹھے ہوئے، شاہ را۔ یہ شاہ بیٹھے۔ تے جب ریٹ ہونا اس تو اپر جانے، اگے جانے یا؟ اپر، اپر۔ یہ اپر جانے۔ فکس ریٹ ہے۔ تو کوئی پاکستان ترقی کرنا پیا، اپر جانا پیا۔ ہاں، یہ ہول سیل دکان ہونی چاہیے۔ ریٹ گل نہیں بننی۔ ریٹ پاکستانی نہیں لانے پے۔ یہ بھی مالک گنجائش نہیں کرنے، گنجائش نہیں کرنے پے۔ اگے لگے جا۔ اگے جا ٹھیک۔ دکان کھلی ہو جائے ساری، کوئی بند نہیں ہے جائے۔ ہاں۔ باہر بارش لگنی ہے۔ کوئی مسئلہ ہے۔ اساں چھتریاں نہ رکھیاں۔ چھتریاں نال ہی ہے۔ یہ بندہ چاہیے کہ سوٹ، تا سوٹ اس لایا انہیں پچھے، اگلے شاپر بھی نہیں دیتا ہے اسی۔ شاپر دیتا اور راشد شبیر کھسی کندا۔ کہڑا دتی اس نے؟ اے راشد شبیر ہے، میں اپنی ویڈیو اے اساں تکو جی، سوٹ ایک نہیں آیا۔ اساں کی اس وجہ سے نال آندا سی کہ تساں کی سوٹ گھن دیساں۔ نہ، میں اساں تکو سکنے جی شاپڑے وچ۔ تے شاپر اساں اس دتا ہے، سوٹ ایک گھن دتا ہے اساں، اور اسی کول گھن دتا، سمیر گھن دتا ہے اساں۔ بہت بہت شکریہ جی، تساں جا اپنا پیسے دے رہا تے میں سوٹ گھن دتا ہے۔ ریٹ کتنے؟ پورا ساوا۔ پورا ساوا۔ دو سوٹاں۔ دو سوٹاں، 500۔ 500۔ بڑا ساوا۔ بڑا ساوا، 5000۔ 5000 دئی آ جی، اور سوا ہونا سی ساوا دساں۔ تے باقی عثمان اعظم نا بہت بہت شکریہ، جڑا اس اساں کی سوٹ گھنی دتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج اساں کی عثمان اعظم والا شاپنگ کرائی جی۔ عید ہوئی۔ ایسا تک عیدی ہوئی گئی ہے۔ تو باقی نال ہی سو کہ نیا اجازت، اس دعا سانی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دوستو اجازت، فی امان اللہ۔